औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल वहदतुर राबियता अशरा अल हज्ज वल उम्रा अद-दर्सुर राबि वल इशरून बअदल मिआ अत-तदरीबुस सालिस सिफ़ ली ज़ुमलाइका कैफ़ा तमर्रता मुस्तईनन बिस्सुवरि वल कलिमातित तालिया। Describe to your colleagues how did you do Umrah, making use of the pictures and the words. So anybody start? Any of you? لب... لبس إحرام. So like we'll do أحمد لبس No. تو You need to say I wore the ihram clothes at the miqat. say again that لبس. I wore W-O-R-E wore ihram yeah. clothes at miqat. Okay, in ميقات. Okay, I لبس لبست I لبست إحرام في لا الميقات. listen carefully. yeah. لبست ملابس الإحرام في الميقات. Okay, لبست ملابس الإحرام لبست ملابس الإحرام في الميقات. Next. اوكي. وصلت وصلت إلى المسجد الحرام like في مغرب في صلاة المغرب. وصلت المسجد الحرام عند صلاة المغرب. اوكي، في صلاة المغرب or what Yeah. in Better. اه وصلت المسجد الحرام في وقت صلاة المغرب. Next. آه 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 تطوف تطوف طواف الكعبة 7 أشواط. طفت حول الكعبة 7 أشواط. طفت طفت حول طواف الكعبة 7 الأشواط. Listen carefully. آه طفت حول الكعبة 7 أشواط. طفت حول القادة طواف سبعة الكعبة 7 طواف الكعبة الأشواط. Wrong. Ram again. Listen again. طفت. uh, Listen carefully. طفت yes. حول الكعبة 7 أشواط. طفت حول الكعبة آه، طواف No, no, no. 7 Yes. 7 طواف الكعبة No, no, no. أش... آه. Once more. طفت حول الكعبة 7 أشواط. طفت حول الكعبة آه، 7 أشواط. آه، يصلي آه، بعد ال7 أشواط يصلي بعد طواف ال7 أشواط في مقام إبراهيم. Wrong. Listen. آه.
بعد الطواف صليت ركعتين خلف مقام إبراهيم. After the tawaf, ب... I read يا 2 rakah behind the maqam Ibrahim. يا بعد بعد الطواف يصلي صليت صليت ركعتين في المقام خلف إبراهيم خلف مقام إبراهيم. خلف مقام إبراهيم. جزاك الله. أيوة. آه، يسعي يسعي سعيت السعي بين الصفا والمروة. سعيت 7 أشواط سعي بين الصفا والمروة. سعيت بين الصفا والمروة 7 أشواط. سعيت بين الصفا والمروة 7 أشواط. حلق رأسه. خلقت آه، بعد السعي في المروة والصفا والمروة خلقت خلق خلقت الرأس. بعد السعي حلقت رأسي. بعد السعي خلقت رأسي. التدريب الرابع تبادل الحوار مع زميلك كما في المثال. المثال: ماذا تفعل في المدينة المنورة؟ What do you do in مدينة المنورة؟ أزور المسجد النبوي. I visit the Prophet Mosque. وماذا تفعل أنت? And what do you do? أزور المسجد النبوي أيضا. I visit the Prophet Mosque as well. Okay, Sanchez and Yassini, you both start. أوكي. ماذا تفعل في المدينة منورة؟ ماذا تفعل في المدينة منورة؟ أزور المسجد النبوي. وماذا تفعل أنت؟ أزور المسجد النبوي أيضا. ماذا تفعل ماذا تفعلت القرية؟ ماذا تفعلين في القرية؟ ماذا تفعلين في القرية؟ أزور أصدقائي. وماذا تفعل أنت؟ أزور أصدقائي أيضا. أزور ماذا تفعل في المدينة؟ أزور معرض الهوايات. وماذا تفعل أنت؟ أزور معرض الهوايات أيضا. ماذا تفعل في السودان؟ أزور الأسرة. وماذا تفعل أنت؟ أزور أزور أسرتي أيضا. أسرة أيضا. ماذا تفعل في الرياض؟
تفعلين. السورو الأكلة. السورو الأكلة. وماذا تفعل أنت؟ أزور الأهل أيضا. ماذا تفعل في مكة المكرمة؟ السورو المسجد الحرام. وماذا تفعل أنت؟ أزور المسجد الحرام أيضا. ماذا تفعل بغداد؟ السورو الوالدة. وماذا تفعل أنت؟ أزور الوالدة أيضا. أجب مستعينا بالصور. Answer making use of the pictures. Sanchez, you asked the question. Yasini, you answered the question. أوكي. نعم. أين لبست ثوب الإحرام؟ لبست ثوب الأحرام في الميقات. في الفندق. لبست في ثوب الإحرام في الفندق. الفندق. أوكي. بما شعرت في المسجد الحرام؟ شعرت بالسرور في المسجد الحرام. ماذا فعلت بعد الطواف؟ بعد الطواف تصلي ركعتين في المقام الإبراهيم. The picture is بعد السعي وبعد الطواف سعيت بين الصفا والمروة. أيوة، سعيت بين الصفا والمروة بعد الطواف. يس. أين سعيت؟ picture. آه. آه. سعيت سعيت بين الصفا والمروة. ماذا فعلت في عرفات؟ Where is that? This picture. أوكي. ماذا فعلت في عرفات؟ أقيم في العرفات في اليوم 6. وقفت في وقفت عرفات. وقفت في العرفات. في عرفات. أين فضيت أيام العيد؟ قضيت أيام العيد مع أسرتي. قضيت أيام العيد في مكة. Look at the قضيت أيام أوكي to the picture. أوكي. قضيت أيام العيد في مكة. أين خلعت ملابس الإحرام؟ خلعت ملابس الإحرام في الفندق. متى ذهبت إلى مزدلفة؟ ذهبت إلى المزدلفة بعد عرفات. Okay, Sanchez asked this question. Yasini, you answered them. أوكي. متى العطلة؟ ماذا تفعل؟ متى العطلة? When are the holidays, Yasini? Which question is this? Number? Number 1.
نمبر 1. question. اوه يا متى لا آه العطلة في يوم الجمعة. أين تقضي العطلة؟ يقضي العطلة في المدينة. أقضي العطلة في المدينة. أقضي العطلة في المدينة. كيف تقضي العطلة؟ آه، العطلة بالسرور في المدينة. قضيت العطلة بس مم، أذهب أذهب مع أصدقاء إلى شاطئ البحر like this. Or أوكي. أذهب إلى مسجد النبوي stuff like this. أو أذهب إلى المسجد النبوي. هل أتم أتمرت هل هل أتمرت؟ عملت؟ هل اعتمرت؟ نعم أعمر. آه، أعم أعمرت عمرة. نعم ائتمرت. نعم اعتمرت. هل ذهبت إلى مكة؟ آه، نعم أذهبت إلى المكة. نعم ذهبت إلى مكة. ذهبت إلى مكة. نعم ذهبت إلى مكة. متى ذهبت إلى مكة؟ آه، ذهبت إلى المكة بعد مكة المكرمة. No, when did you go to Makkah? I went there in 1986. ذهبت. So, oh, which day? which year? or ذهبت قبل Which? 20 سنة أو Okay. 30 سنة. ذهبت قبل 30 سنة. I went there 30 years ago. ذهبت إلى 40 سنة. قبل ذهبت قبل قبل 40 سنة. ذهبت قبل 40 سنوات. سنة nothing else. سنة. هل أنت مسرور هنا؟ نعم نعم مسرور جدا. نعم أنا مسرور جدا. أنا مسرور جدا. الحج متى الحج؟ Hmm. Is this one? When is the Hajj? Hajj Okay. is after 1 year. الحج في في 8 8 ذو الحجة. الحج في يوم الثامن. في يوم الثامن ذو الحجة. متى العمرة؟ العمرة آه، آه، قبل الحج. ماذا تفعل في المدينة؟ في الميقات. ماذا تفعلت في ميقات؟ لبست لبست الأحرام في الميقات. لبست الإحرام في الميقات. Okay. لبست الإحرام في الميقات. بما تشعر أمام الكعبة؟ تشعر مسرورا. أشعر أشعر مسرورا. بالسرور. بالسرور. أشعر بالسرور. ماذا تفعل عندما تدخل المسجد الحرام؟ ما متى مسجد الحرام تطوف 7 أشواط
عند المسجد الحرام؟ أطوف. في المسجد الحرام. ها؟ أطوف. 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 آه، أطوف عند تدخل مسجد الحرام. أطوف عندما أدخل مسجد الحرام. عندما أدخل في مسجد الحرام. أين تطوف؟ تطوف. تطوف في المسجد الحرام. أطوف أطوف في حول مسجد الحرام. الكعبة. حول الكعبة. حول الكعبة. كم شوطا تطوف؟ طفت 7 أشواط. أطوف 7 أشواط. أطوف 7 أشواط. أين تسعى؟ آه، تصعد في الصفا والمروة. أسعى بين الصفا والمروة. أسعى بين الصفا والمروة. أسعى بين الصفا والمروة. كم شوطا شوطا شوطا. شكرا شوطا كم شوطا تسعى؟ تسعي. تسعى. تسعي تسعى. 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 تسعى 7 أشواط. تس تسعى. أسعى 7 أسعى. أشواط. أسعى 7 أشواط. متى تخلط رأسك؟ آه، أخلق الرأس بعد السعي في الصفا والمروة. بعد السعي. متى تذبح الحج؟ الحج آه، الهدي. تسبع. تذهب. تذبح. تذبح. تذبح الهدي آه، بعد الجمرات. أذبح رمي الهدي. رمي الجمرات. أذبح الهدي. أذبح الهدي. Senses तेरी. نعم. Answer. What are you drinking? ماذا تشرب؟ ماذا تشرب؟ No, I'm not a doctor. لا أنا لا لست. طبيب. أنا لست طبيبا. أنا أشرب ماء. I أنا am drinking أشرب water. ماء. أنا آكل أرزا. أنا أكل أرزا. I'm eating rice. لا أنا لست طبيبا. أنا أكل الأرز. أنا آكل أرز. أرزا. ماذا تأكلين؟ ماذا تأكلين؟ ماذا تشرب؟ um, 3. What are you drinking? ماذا تشرب؟ ماذا تأكلين؟ What are you eating? ماذا تأكلين؟ أنا أشرب الماء. أنا أشرب ماء. ماذا تأكلين؟ What are you eating? ماذا تأكلين؟ لا أنا لست طبيبا.
أنا آكل أرزا. I am eating rice. أنا آكل أرزا. أنا أشرب ماء. أنا أشرب ماء. أنا أكل أرزا. I am eating rice. أنا آكل أرزا. ماذا تشرب؟ What are you drinking? ماذا تشرب؟ ياسيني. نعم. المرأة تشرب. الولد يشرب. هما تطبخان. هما تطبخان. هما تطبخان. الدرجتان صفراء. الدرجات صفراء. الدراجات صفراء. هل هي تقرأ صحيفة؟ البنت تجري. هما يطبخان. هل هي تقرأ صحيفة؟ هل هي تقرأ صحيفة؟ هل هي تقرأ صحيفة؟ القمر أبيض. القمر أبيض. الدراجة صفراء. No. الدراجة خضراء. آه، البنات البنات ي- البنات ليس لهن درجات. لديهن. البنات ليس لديهن. الولد يمشي. المرأة تمشي. ماذا تفعلين عند الظهر؟ المرأة تمشي. المرأة تمشي. المرأة تمشي. الأرض حمراء. الزهرة حمراء. الزهرة حمراء. الزهرة حمراء. هو يأكل بيضة. هن يجرين. التفاحة صفراء. التفاحة صفراء. التفاحة صفراء. الشمس صفراء. الشمس صفراء. سانشيز. ماذا لديك؟ ماذا لديك? What do you have? I am eating rice. أنا أكل أرزا. أنا آكل أرزا. What do you have? ماذا تفعل؟ No, no, no. ماذا لديك؟ ماذا ماذا لديك؟ لديك؟ لدي شطيرة. لدي شتيرة. لدي قلم. لدي قلم. I have a pen. لدي شتيرة. لدي شطيرة. لدي شتيرة. لدي لدي قلم. قلم. لدي قلم. ماذا لديك؟ What do you have? ماذا لديك؟ لدي قلم. لدي قلم. I have a لدي pen. قلم. لدي شطيرة.
لدي شتيرة. I have a sandwich. لدي شطيرة. لدي قلم. I have a pen. لدي قلم. أنا آكل أرزا. أنا أكل عروسا. I am eating أنا آكل أرزا. rice. ماذا لديك؟ What do you have? ماذا لديك؟ نحن معلمان. نحن معلمان. We are teachers. We are two teachers. لدي شتيرة. Tengo. No, I have a sandwich. لدي شطيرة. We are teachers. We are two teachers. لدي. No. نحن معلمان. نحن معلمان. أنا أكل أرزا. أنا آكل أرزا. نحن معلمان. We are two teachers. نحن معلمان. نحن معلمان. How many balls do we have? We are teachers. We are two نحن teachers. معلمان. ياسيني. نعم. راشدون. راشدان. المرأة لا تقود. لديها كلب. هي تأكل تفاحة. الرجل يجري. هي تأكل تفاحة. هي تأكل تفاحة. هي تأكل تفاحة. الولدان يقرؤون. الأولاد يقرؤون. الأولاد يقرؤون. البنات يجرين. الولد يشرب. هو ليس نائما. هو ليس نائما. هو ليس نائما. هم لا يطبخون. هم يأكلون. الولد لديه قلم. السيارة بيضاء. السيارة بيضاء. درجتان. أنا بنت. أنا بنت. سانشيز. نعم. لدي شتيرة. لدي شطيرة. نحن معلمان. نحن معلمان. ماذا لديك؟ ماذا لديك؟